پہ آئی ءَ مرچی یک پیامے نبشتہ کناں۔ آئی ءِ تہا اے نبشتہ کناں کہ تئی ودار ءَ منی چم نوں سیاہی آرگ ءَ آں۔ ءُ تو سرپد ئے کہ ودار سک گران اِنت۔ من آئی ءَ گوشگ لوٹاں کہ من انگت ہم آئی ءِ بہر ءِ ساہت ءَ تہنا گوازینگ ءَ آں۔ تئی دیم داتگیں تواراں ہر روچ گوش داراں ءُ ہمے توار ءِ تہا ہما جاہ کہ تو بچکندے، منی لنٹانی سرا بے سمائی بچکندگے تالان بیت، بلے منی چم نمب بنت۔ من آئی ءَ گوشگ لوٹاں کہ اے تہنائی ءُ ابیتکی ءِ بار گوں من تہنا بڈ نہ بیت۔ من لوٹاں کہ تئی کوپگ ءَ وتی سرا ایر بکناں ءُ پہ مجتی ایمن بباں۔